السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز ۽ آئون آهيان سائره ضمير. سڀ کان پهرين هڪ نظر خاص خاص خبرن تي. وزيراعظم عمران خان ڪورونا وائرس ۾ وٺجي ويو، وزيراعظم جي صحت بابت صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان تصديق ڪري ڇڏي. ڊاڪٽر فيصل سلطان جو چوڻ آهي ته وزيراعظم جي ڪورونا ٽيسٽ مثبت آئي آهي، وزيراعظم پاڻ کي گهر ۾ آئسوليٽ ڪري ڇڏيو آهي. اين سي او سي ملڪ ۾ ڪورونا وائرس جي پکيڙ ۾ غير معمولي اضافي تي ڳڻتي ظاهر ڪري ڇڏي. وزيراعظم جي صلاحڪار ڊاڪٽر فيصل سلطان چيو آهي ته ڪورونا ڪيس مثبت اچڻ جي شرح 4% مان وڌي 9% تائين پهچي وئي آهي، شهري ايس او پيز تي سختي سان عمل ڪن نه ته صورتحال هٿن مان نڪري ويندي. Election commission ۾ senator Yousuf Raza Gilani جي نااهلي بابت داخل درخواست ٻڌڻي لاء مقرر. علي حيدر گيلاني جي وڊيو اسڪينڊل تي اليڪشن ڪميشن جي بئنچ 22 مارچ تي ٻڌڻي ڪندي. سينيٽر يوسف رضا گيلاني سندس پٽ علي حيدر گيلاني ۽ ٻين ڌرين کي نوٽيس جاري، پيش ٿيڻ جي هدايت. هنڱورجا ڀرسان رسول آباد قومي شاهراهه تي روڊ تي هاريل ڪڻڪ ميڙيندڙ ٽرالر ڊرائيور تنوير عباس ڪار جي ٽڪر ۾ فوت. قمبر ويجهو غيبي ديرو روڊ تي ٽريڪٽر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار علي حيدر کوسو فوت. حادثي کانپوء ڊرائيور فرار، پوليس ٽريڪٽر ٽرالي کي تحويل ۾ وٺي ڇڏيو. مٺي ۾ ٿر بدليندو پاڪستان جي عنوان هيٺ ٽن ڏينهن وارو ٿر رنگ فيسٽيول جون تقريبون ٻئي ڏينهن به جاري، ثقافتي ميلي ۾ راجپوت برادري جي تلوارن تي رقص، اٺن ۽ گهوڙن جي ڊوڙ، مقابلا، تقريبن دوران ڊانڊيا ڊانس ۽ تقريري مقابلن سميت مختلف راندين جا ڪرتب ۽ ٽيبلوز پيش، شهرين جي رش لڳل.